اللحظة الطويلة، ولكن رجعنا في البس. بدون غش، بدون أي شيء يعني. قبل ما نبدأ الفيديو حطوا لايك واشتراك وتفعيل الجرس ندخل. أول شيء أقدر أقول لكم إني شريت hero جديد كذا، كان عندي 3000 كذا دولار. الحين مو كبيرة، عندي 1898 cash drop. Oh my God، كيف؟ الشرح سهل جدا. أول شيء إيش سويت؟ رحت دخلت حساب ثاني، يعني هذا الحساب اللي سويت حساب ثاني على الهاتف، حملت اللعبة نفس الإصدار، وسويت فتحت الحساب على نفس حساب هذا التليفون، فكذا دخلت يعني أقدر أسوي أي شيء. حملت حساب الهكر آخر الإصدار وصار عندي كل هذا. عندي boost guide جديد، فيس أو بي بي دي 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 بي. المهم خلونا نبدأ. ال like واشتراك عشان خلف الكون. ما لقيت هذه المعلومة، عارفين كنت ابغى العب بس ما لقيت. Okay، اول شيء نبغاها بالضبط ممكن هذا المكان، وننزل 98 cash drop ونرجع لكم. عارفين راح انزل 98. Okay، ما برضه شيء، ونرجع كل ال cash drop حقين عشان نشوف كم عندي. كان كيف دحين حطيت الهيرو، كيف اللي يسوي دمج تجيب المواب. الحين سويت تسعة كثير، جالس 9 9 9 9 الحين مرة حطيت مواب كذا، جربت الشيء وجلب بيقول الجول. سعره يعني غالي بس يستاهل هذا السعر، يعني بس نزل لي كيف بس. أكثر الحين هنا كم فارم جميلة كثير. طبعا أول شيء أشيل هذا، لا أعبي الماب أول شيء كامل بهذا الشيء الجميل. مستحيل إن الماب حرفيا سيء من ناحية الفارم. أكيد أنا دحين هنا بحط هذول الجمال الجميل هذا، بحط منه 3 هنا. هذا الشيء الجميل. صور هذه ودخلها. الجماليات نحط هنا أول شي بنانة، نبي الله كامل جديد، أنا أخليها جديد. طبعا كل سبت ينزل، أنا اكتشفت هذا لأن كل سبت يعني إنه في boss جديد نزل. كل سبت أخش اللعبة، أو كل يوم طبعا أخش اللعبة يعني. شوف بس لوحدي جلد أم ال game حرفيا. باخذ هذا وبحط جنبه ده. الحين نتبع البلالين. شوف مثلنا يشوف. طيب معلومة خطأ بس يا كذا وبحط البعيدين لأن هذا يجمع اوتوماتيكلي مثل الريس صاحب شيء اسطوري. أنا حرفيا ما أقدر أحط بلالين خاص في أي مكان، هذا المكان يمكن والله. طيب خلاص هذا ما أدري إنك تقدر تسوي هذا الشيء. وهو ستان للبلالين المواطات. بس يعني يكون كثير وايد. حرفيا الراوند 39 عندي 1000 قلب، 1005 قلب، لا تسألني كيف. احتاج مادي سترونج ما ادري ايش سترونجر سترونجر. أوه أسطورة الزعيم، ما شاء الله عليك يا زعيم الزعماء، وضيعت علينا اللي حموت على طول. موت حبيبي موت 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 حبيبي حبيبي حبيب بابا موت حبيبي موت. شوف الدم حرفيا دم جماد. ماد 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 حبيبي. عندي 500,000 مدري احط فيها بربون يعني. شنو يعني؟ حبيبي يلا يلا. الحين حاطين درب اللي حرفيا هي أساس مش ومات على طول. سويت كذا حرفيا Moab class blue inbound. What next? زي كل مرة يعني أحط 10 كسرة يعني بس تساعدني في الفارمات في البداية أحط كل طبع كذا أعبيها عشان إيه Moab class blue inbound. مستر بوزة. على أي حال نحن جاي ايش اسوي له؟ هو اللي يعلم البالونات، هو بالونة كذا راح يكون احسن، راح يعيش احسن حياة. غيرت كذا كل البالون صار الى BRC BFR. يعني هذه ترى يعني هاي كذا وما كثير صوت كذا. لا تبدأ مات حرفيا نحيب لي أحلى مات في الدنيا ده. خذ مات، خذ مات، ما تخسر ما تطلع تراي. يا اخي موت، قلنا لك موت، خلاص موت، ما علينا منك، تراك تكفي. ايوه موت. والله انك اسطورة، 100,000 دم one shot ل 20 مدري 50 ثانية. What the fuck انت؟ هذا حرفيا هنا هذا ال rank يجيك 25 سيراميك one shot. الله اكبر. تعرفون ليش دخلت في 3؟ Yep، بوما باراجون، بوما بوما اسمه بوما. هنا قد ما اقدر انا بوما، خلاص تذكرنا، مش بوما، بوما. كله احلى بدون 30 باراجون. حبوا قلبه الله تطويره، نحسبه 100 400 1700 4000، لا والله ما ادري كذا خربت. 5400، 5400 هنا 4200. هذا اغلى واحد. Okay هذه 200، 200 هذا يعني اغلى. نصورها زي كذا. مش بوم. رجعني كل ما احط 38 بومة. حطينا البومة مثالي. بشكركم دقري على حق KL motherfucker. حتى في ثلاثة يا شيء على حق البوسات حرفيا. حط عندي ما ينفع مع كل البوسات زي باللون اللي راح يجذب كأني بعمل نحطه في البداية. ترى سهل مرة غالي لو مكسب يستاهل. يلا ليه اسمع عادي عادي. مسوي على طول كثير صعب الساعات لما حطيت هنا من بداية الجيم إلى 3000 جاب 4000 كذا. أنا هذا أفضل هيرو حق البوسات بدون منازع، بلا منازع. لما يجوني ما توقع إلا ما كيف تعمل ما يصير. أتوقع يصير يمكن والله إنه يشيل المواب جنبي يشيله. 17,000 على طول. At your service. انت خلاص وقف شوي. مين ذا يا شباب في النص؟ شكله يشوف كاميرا، شكله يشوف كاميرا الناس. الحين جينا البوس راح يندق، راح يندق، ما عليك. هذا بوس راح يندق، ما بوس. حرفيا ما شفت شيء زي هذا. شوف الجاي. اوكي بدينا نضرب. والله ما يشيلوا. اوكي اوكي. حط الزر. شنو شفتي؟ والله ما أعرف. ما عليكم من هذا السالب الكبير السالب اللي مكتبته اليوم مش عارف. أصلا كل المهمة إنه يسوي ديسكارد. هنا راح أحط المادة إن شاء الله. هنا ححط ديزاين، أحط هنا سنايبر. هنحط بعد هنطور الكرسي شوي وهنحط ماب. نحط حلو هنحط البص اللي فيه. ولا كرم الزوج؟ لا ما نحط كرم الزوج. هذا ما استفيد منه خلاص، نختار امه. نرجعه ذا. ندور فتش برايم. الكاميرا. That's one for the history books. ما ضايل شيء. بحط هنا تاتش. لا ما ضايل. لا ما بخرج، ولا ما بخرج. ارجع لكم في ال round. باقي شوي، باقي راوندين عشان يجيب 4. ما نحط like، نحط like ليش ما نحط like؟ إذا كنت مسلم حط like عشان نعرف عدد المشتركين في هذا المقطع. إن شاء الله تروح جهنم، إن شاء الله تروح الجنة بإذن الله. إن شاء الله إذا حطيت دحين like واشتراك الفيديو. وشوفوا الطريقة الحلوة عشان زيك. ولما ما حط like الله يلعنه، هذا اللي أقدر أقوله. والله يلعنك اللي ما حط like. اللي حط like الله يدخله الجنة. DDT inbound. DDT inbound. هنحطه هنا هنكون أقرب شيء منه. أضرب ال boss بس. لا تشيل ذا حق الكامل يا عمي، بلع والله أنا بلعك واحد تمر ولا أقول لك ما ينفع. أيوة بلع لأنه كامل. دحين هنغير مكانه. والله كله أحلى كامل بكم، أحلى كامل. الله لا تنكشف يا مدير، الله لا تنكشف. خلاص قالك كامل درع مع بعض، درعكم مع بعض. لا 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 يهني راسك يا حبيبي حبيبي حبيبي. شوفوا وندد والله جربوا والله مرة جيد هذا الشيء الجميل. خلاص ما راح يستعمله عشان يقتل المتعة حرفيا. في القوة اللي عندي اقتل لا تقتل المتعة يا مسلم، يا مسلم. هذا الشيء الجميل. Nice. والطرقون اللي راح نضيفه أكيد هذا الإنجليزي. لا عادي. لا خلي نواجه كل الأماكن. نحط هنا نضرب عربي. وأهم شيء كمودتك. ما اعرف هذا كيف الرام 100. okay، ال rank 138. المهم حطينا مليون هوا. And so the rest of the اللي بشوف روحها مقطع ما في كده. ماما شوفي شوفي انت تطور، والله تطور. امشيها بس امشيها انت هذا الشيء عشان تصبر يتحول البوس. طبعا امشيها كم شاب تدخل هذا يعني اسمه ستونينج اتاك. لما يجي بص على الأمة كلها كل الأدب. عشان كده على طول يتشال منه مليون. بسم الله. وانت هنا. Ability all, ability all, ability all, ability all, ability all, ability all, ability all. Oh no! أنا بتعب. What the hell? خلاص. روح يلا صر يا البوس صر يلا روح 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 روح. ما والله ما اشوف البوس ما يشاف. What the heck؟ والله ما ينفع. Oh, he's support تمر. يا support تمر، انت اسطورة، انت اسطورة والله. ترى البص ما ينفع. فينك؟ خيرك. تعال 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 حبيبي، بعد قلبي حسين. روح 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 حبيبي، بدون تصوير بدون تصوير حبيبي. روح كذا حرفيا لأنه متحرك عليه ما يوصل. شكرا حبيبي. أنا عمي خلاص ما راح تموت انت. حضرنا الاساسيبيلتي عشان يعني تعرفون اللاقي يخف عشان ما تفوت، عشان ما تفوت. والله دمروه. انت امك ما تتطور، تنفعش تطور حبيبي، تطور ماما. والله ما منك فايدة، ما عندك منك ولا صوت. ما سويت شيء، إنما ما من موضوع فايدة تماما. أمك فايدة بتشوف جاب لنا 190,000 ريال. والله حرفيا ما يعجب. متطولين طبعا عشان يكون ما يكون من دمه شوي. ليش الأرقام كذا صف؟ 3 7 4 9 9 9، ما أدري ليش. الإليت 6 6 6 6 6 6 6 6 6. ترجعون دحين منك فايدة. الله على بنتك ما عمل أمك فايدة. أنت تعرف أنت ما لكم. حبيبي روح موت. باقي شيء في العيار بدينا فار. كل انت راجع موت. والله في خط. روح بابا روح. ايوه خلص خيارا. الحين هيشوف. 5 L up above. خلاص يلا موت فكنا الجرع الفواء اللي ما اروح. يلا معانا مع الإليت. الإليت تلاقي معاه 4 باراجونات، 60 مليون باراجون. اللي معاه 8 باراجون. عشان 8 باراجون. تماما أمك فايدة. روح اللي قدام، ما من أم الهيرو، ما من أم فايدة. يلا نسوي دوب شيب ده كم. يلا هذا معالي كم الدقيقة؟ 37. عشان اني سويت 4 مليون. مشكلة. واضح اللي من هنا هنا. ايوه لا تقوم مع كده لما اكون احط لابيلتي كده. ايوه فما في اضطراب. مكان هنا. يلا خلاص موت. باقي من خطر موت. يلا بس. يلا 4 راوندات تك عندنا. بس كثير راوند تك. يلا خلاص أخيرا آل تاور. أخيرا وبعد أنا انسويت أقدر أن أشوف البطل. يعني الحمد لله. ايه أم الدرود دحين. عارفين قولوا لي شو اسمه أم الدرود؟ عندي منه نسختين، والنسخة الثانية اللي عندي أحسن منه. وطزفت ايش أسوي بالدرود؟ المهم بس احنا بوصل الإليت نروح للمتجر كذا يعني نستفيد منه قليلا. ايوه طيب الحين شغال. 9 باقي شوية وأوصل. هدايا جميلة ما استفدت منها. هذا النسخة أحسن منه، وعندي 202 أحسن. أمزح بس كذا. هذه الحلقة الثانية ما راح نستمر، okay؟ المهم كذا خلصنا الحلقة. تنسون أم ال like خلصوه عشان يعني سووا على لساني. اكتشفت شيء إني أقدر ألعب أسوي كذا create وتدخلون معاي ناس يعني اسمه co-op، ولعبت co-op خلف الكواليس وكذا، شفت ميدالية co-op definition، كان شيء ممتع. نزلت مليون cash drop في ال boss ال event تقريبا، نزلت كذا مليون cash drop. الخوي كان مركز حتى هو اللعبة ونزل مليون cash drop، كان عنده مليون. شكله هكذا.